چاچا ہوراں نے فریش تازہ سموسے تیار ہوئی رہے۔ اے وی اساں ٹیسٹ کرنے آں۔ خان صاحب، کیڑا امب ہے؟ اگے جا سوایو۔ سرکھی سوں۔ بہت ہی پیارے سوٹ اتھے لگے ہوئے۔ اے صرف سوٹ ہی پیارے نہیں، انہاں نی قیمتاں جڑیاں ہیاں نا، او وی بہت ہی پیاریاں ہیاں۔ انہاں کی گھننے واسطے ساڑی جیب وچ پونڈ ہونے چاہیے۔ اتھے کہانی روپیاں نال نہیں مکنی ہے، اتھے مکانی ہے نا تاں گوجے پونڈ بائی دا اچھو ہے، تاں پھر تساں اے کپڑے گھنی سکنے ہو۔ 1-1 پونڈ، 2-2 پونڈ سکتی ہے، تاں کرنسی تھوڑی گھٹ ہے، اس وجہ سے آنے پونڈ چلی جانے چنگا ہے۔ چاچا، 1-2 پونڈاں نال گل نہیں بننی ہے، کم سے کم 10 پونڈ ساں کول ہونے چاہیے، تاں ایک سوٹ لبسی ہے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہسو، خوش باش ہسو اور اللہ تعالیٰ نی حفظ و امان چ ہسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ پھر حاضر ہاں جی اک نویں ویڈیو کنی تے۔ اس ویلے میں موجود ہاں اپنے گھرے کولی۔ جنڈی نے بوٹے پر میں نظر ماری رہیا ساں۔ او اساں ادھے سو زیادہ کنڈی اڑیا، کیونکہ اس کافی زیادہ غبار بیا ہویا سی تے بارش اے آئی سی ہے۔ تے باری لین کونی ہونی سی ہے۔ تے جسا اے جنڈ اساں کنڈی نا، تے پھر اس نے اساں کنڈے چان کونی ہوئے۔ اے اتھے ہی پے رہے، تے اے وی ہن چان کونی ہونے، کیونکہ گھاہ کافی زیادہ ہوئی گیا۔ ہن گھاہ تھلیوں کپن ہوسی ہے یا ڈنگر اسی کھاسن ہے، تے پھر ہی اے جے تے کنڈے چان ہوسن۔ اسے طرح اے کون چان ہونے۔ بہت زیادہ بارشاں نی وجہ سوں باڑیاں چ بوٹی وی کافی زیادہ ہوئی گیا۔ اے بوٹی ہن اسے پٹن وی کونی ہونی ہے، جب تک ہتھاں پر گلف نہ چڑھے ہون یا شاپر نہ پلیٹیا ہوئے۔ کیاں کہ اگر اساں انہاں کی سہ پٹساں نا، تاں پھر اساں کی ہوئی جاسی ہے الرجی۔ تاں موسماں نی صورت حال اے ہے کہ اپر چڑھے ہوئے چار، پر نیچے کھلن کونی ہونا ہے۔ اے حالت ماڑی تساں تکی کنو ہے۔ اے جا میں سجیا ہونا سارا، او پسینے نال سجیا ہویا۔ کیاں کہ جیسے ہی بارش ہونی ہے، دھپ نکلنی ہے باہر، تاں بھڑاس ہوئی جانا ہے۔ تاں باقی اس ویلے اساں اپنے گھرے نی گلی چ پئی گئے ہاں۔ اے صاف ستھری ہے، جانا اساں اس سائیڈ ہے، کیاں کہ موٹر سائیکل سارا ادھر کھلتا ہویا۔ اے اساں گھنی آئے ساں باہر۔ واہ جی واہ، اللہ نی قدرت۔ پچھے اساں آئے ہاں، اتھا بارش بالکل ہے ہی کونی سی ہے۔ کپڑیاں سوں ماڑیاں سوں تساں اندازہ کری سکنے ہو کہ کپڑے ماڑے سکے ہوئے۔ پر اتھا جیسے ہی پہنچے ہاں، اتھا لگی ہوئی ہے بارش۔ تے روڈ کدوں نی سجی ہوئی ہے۔ ہن نی بارش لگی ہونی سی، تے روڈ ہن سجنا شروع ہویا ہے۔ اے بارش ساڑے اچھنے تو پہلے وی نی اتھا لگی ہوئی ہے۔ اتھوں اتھا تک پہنچنے جیاں ساڑا ہوئی گیا ستیاناس، سارا کچھ سجی گیا ہے، اپروں کنی تھلے تک۔ ٹریکٹر والے پاپے کیا، موٹر سائیکل والے پاپے کیا، گڈیاں والے پاپے کیا، ہر ایک بندہ دھوتا ہویا، نہاتا ہویا بارشاں نال۔ اتھا چھتری نظر آئی سی، میں جوئی تے اتھے ہی کھلا تھلے۔ ہاں، یہ تازہ تازہ آم کھاؤ، یہ بھی نہیں چکر لگا، یہ تو امب کھاؤ تو بارش نہیں لگن کی۔ ہاں؟ امب کھاؤ تو بارش نہیں لگن کی۔ نہیں، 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 نہیں۔ تھوڑا کھاؤ نا، یہ تھوڑا تھوڑا سکا ہوا میں نے۔ خان صاحب نے ہن امب کٹیا، اے وی اساں ٹیسٹ کرنے آں۔ خان صاحب، کیڑا امب ہے؟ چٹا چونسا۔ چٹا چونسا ہے۔ کیا ریٹ بکی رہیا ہے؟ 200 روپے کلو۔ تو 250 تے 300۔ تے بارش پئی ہے تے اے سستا ہوئی گیا، 200 ہوئی گیا۔ 200 روپے۔ یا میں بڑے شہرے چ آئی گیا تاں سستا ہوئی گیا؟ نہ، نہ، ساڈا ریٹ ہی یہی چل رہا ہے، الحمدللہ۔ کوئی کلو کنا؟ پاویں کلو کنو، پاویں 2 کلو کنو، جو لگے، 200 روپے۔ جتنے مرضی ہے کلو کنو ہے، اسے ریٹ ہی لگتی ہے۔ کوئی دھڑی کنو۔ تو اور ساتھ میں ماربل بھی کا یہ لگی جاتی ہے۔ ماربل، ماربل بھی ہے۔ نال ہی ماربل کنو، اسی نیچے رکھو، اس نے اپر بہو، اپر بہہ تے کھاؤ ہے امب۔ ہاں، ڈبل آفر ہے ابھی آج۔ اب سسٹم ٹھیک ہوئی گیا۔ الحمدللہ، ابھی سسٹم ہو گیا، ابھی مشین بھی لگ گیا۔ اور ابھی انشاءاللہ کشمیر والوں کے لیے اسپیشل آفر ہے، صحیح ہے۔ جو بھی آئے گا، جو بھی گا، ہم اس کے ساتھ پورا ایمانداری کے ساتھ انشاءاللہ ڈیل کریں گے اور تعاون کریں گے۔ ناں ہے جی اجوا ماربل، اے اساں کی ملی سکنا جی چاچے ہوراں نے ہوٹل ہے نال ہی۔ ہن اے چلا گیا پار فرنٹ پر۔ ہم اساں ٹیسٹ کرنے آں چونسا۔ چیک کرو ماشاءاللہ۔ پیارا ٹیسٹ ہے، جوس والا امب ہے۔ اس طرح بندہ جوس بنایا تے صحیح مزہ دیسی ہے۔ زبردست۔ اے ٹھیکیدار صاحب ہے؟ یہ سارا ڈرائیور صاحب ہے، شاہ زور۔ اچھا، شاہ زور ہی نہ رکھی ہے۔ ماربل امب زیادہ اگر سو کنو نا تاں اے گھر لائی تے اس طرح۔ ہاں، ماربل، ماربل امب نہیں۔ تے مناسب داماں وچ۔ عوام بارشاں کی کری رہی ہے انجوائے، چاہے شہر ہون، چاہے دیہات ہون۔ اج کل گرمی نا موسم ہے، دستی بارش اچھنی ہے تے دستی بارش جانی ہے۔ بارش لگی ہوئی ہے تو اس طرح تھوڑی دیر جیاں اے بارش ہے ہی نا۔ بارش لگی ہوئی ہے، اپروں گرما گرم چاچے ہوراں نے پکوڑے اور نال چاہ ہویا تے سواد آئی جائے۔ اج چٹا سوٹ پایا ہونے، دکان کھلی گئی، مبارکاں ہون۔ کہ پارٹی شارٹی ہوئی، دعا شعا ہوئی یا کونی؟ اساں نے بغیر ہی دعا ہوئی جانی تے۔ اے کیا کیتا نے اپروں؟ خستہ حال ہے، ماڑے حالات ہے اس ویلے۔ اپروں لو وی اچھنی پئی، روشنی وی اچھنی پئی، تے نال بارش وی اچھنی۔ بندوبست انہاں کیتا ہویا سا، بٹھل انہاں رکھیا ہویا۔ چاچے ہوراں کی نیچے کھلائی رہو نا۔ ویسے ہی بیلے ہونے دیہاڑے۔ بٹھل کوئلے کھلتے ہوئے نا۔ چاچا بنائی رہے سموسے پکوڑے نال چپس۔ سویلے اجا انہاں سٹارٹ گھندا آ۔ سٹارٹ گھننے تو بعد چاچا پکی جاسنا جسے۔ پھر چاچے دیاں رونقاں سا تکو یار۔ فریش، فریش۔ گھیو بان گے۔ گھیو ہے، تیل ہے؟ گھیو۔ لوک تیل بانے، سا گھیو بانے ہو۔ تیل جڑا ہے نا، وہ صحیح نہیں ہونا ہے۔ وہ تھوڑا خشک ماری جانا۔ اچھا۔ اے گھیو نا، اے ٹھنڈا ہوا، تتا ہوا، اے بندہ کھائی سکنا ہے، اے نقصان نہیں دینا۔ گھیو نا کوئی نقصان کونی ہے، تیلا نا نقصان ہونا ہے۔ چاچے نے ہن ایک گھیو بایا، ایک گلسی ہے، انہاں جڑے سموسے بنائے نا، ایک کڑاہی چلسن، پھر عوام نی خدمت ہی یہ پیش کرسن۔ دنیا ایک سو دو، دو سو چار ہوئی جائے، پر چاچا ساڑا اے ہوٹل نہیں چھوڑنا۔ کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ سر، میں چیک کیتا سی، او چوئی رہیا سی، انہاں بٹھل رکھیا سی۔ اتھا چویا تے اتھا کرسی رکھی ہوئی ہے۔ گل یہ ہے نا، کوئی چیز رکھنی جڑی سیفٹی تے ہے۔ جان دین جیویں بڑی کرسی انہاں نیچے رکھی ہوئی ہے۔ جی، تساں اچھو، نکلے تے پیر پھس جان تے پھر۔ آئے بھی آئے جی۔ پیر گندے نہ ہون۔ ہاں جی۔ منہ سر بھاویں گندا ہوئی جائے۔ گھروں ریش نہیں، ادھر باہروں ریش نہیں۔ میں گھروں لگا چھنا، پر ترٹیا پہنچیا اتھا لگی گئی بارش۔ ترٹیا بھی شروع ہوئی ہے۔ سچیاں لوکاں کی کوئی بارش نہیں سی۔ نہیں آئی، اللہ جانے کیا وجہ ہے۔ او بارش نیرا اچھا نہیں دینے۔ سچیا جی، میں مڑو سچیا جی، کہ کیا؟ کوئی نالے شالے چڑھے؟ کوئی نہیں چڑھیا، میں بھی کوشش کرنا، مطلب، بڑی جائے، بڑی جائے، نہیں بڑی جائے۔ چلو، مطلب، ڈڈیال شہر جی کوئی سسٹم ہوئی جائے۔ یہ حالات نے کچھ نہیں۔ سویں اتھوں اگے جاؤ تے، اگے سویں نو جانے تے۔ اگے کہڑے نالے چڑھے ہوئے جاؤ۔ نالے چڑھسن نا۔ فائنلی تیل ہوئی گیا گرم، چاچا ہن سموسے بان گئے کڑاہی وچ۔ واقعی جی تیل گرم ہے، سموسے جیسے ہی بائی رہے نا تو تیل بلبلیاں چھوڑی رہیا۔ اگر یہ بلبلیاں چھوڑنا ہوئے نا تو سمجھو تیل گرم ہے۔ واہ چاچا، اجا ہولا ہی سسٹم رکھیا نے، کیا وجہ؟ میں اجا تھوڑا ہولا ہی سسٹم رکھیا نے۔ گرمی گھٹ کھانی ہے عوام، اے سردیاں والی خوراک ہے، سردیاں ہی عوام زیادہ پسند کرنی ہے۔ چاچا ہوراں نے فریش تازہ سموسے تیار ہوئی رہے، چاچا نال چمچا ماری رہے، اے عوام کٹھی ہوئی رہی ہے۔ چاچا ہوراں نے سموسے تیار ہون، پکوڑے تیار ہون، انہاں پکوڑیاں سموسے ہی کھاں تاں اساں کراں انہاں کی انجوائے۔ ظاہر ہے اج بارش لگی ہے تو بارشاں نے موسم وچ عوام پکوڑے سموسے زیادہ کھانا پسند کرنی ہے، اور سموسے پکوڑے کھانے نا موسم ہی ایہی ہونا ہے۔ چاچا ہوراں نے سموسے ہوئی گئے ہن تیار، بس انہاں کی باہر کرسن، عوام نی خدمت وچ پیش کرسن۔ چاچے ہوراں نے ہوٹلے سوں اساں نکلی تے آئی گئے آں ڈڈیال شہرے وچ۔ تے شہراں نیاں رونقاں سکیاں ہویاں، اتھا کوئی بارشاں نہ ہی کونیاں۔ بارش جیڑی ہوئی نا، او صرف زمان چوک تک ہوئی ہے، اس تو اگے کوئی بارش نہیں سی ہے۔ اتھا ساری سوکی ہی ہے۔ اتھا رش بھی اساں کی کافی زیادہ نظر آئی رہیا۔ زمان چوک تے رشاں نہ ہی کونی سی۔ ماشاءاللہ عوام اتھا آئی رہی ہے، شاپنگ کری رہی ہے، اتھا رونقاں لگیاں ہویاں۔ بابا جی کیا حال ہے؟ صحت ٹھیک رہنی نا؟ السلام علیکم۔ اگے جا سنایو۔ سرکھی سوں۔ ڈڈیال نے آخری کونے سوں عوام اتھا آئی رہی ہے شاپنگ کرنے واسطے۔ اے ہن خان صاحب اساں شکایت کرسن کہ اساں ساری ویڈیو کون لائی ہے۔ ویڈیو لگی جاسی ہے بہت جلد، گھبرانا بالکل نہیں ہے۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، اج موسم بھی ٹھیک ہے، تھوڑا کم ٹھیک ہونا پیا۔ کم ٹھیک ہونا پیا نا؟ الحمدللہ۔ اور یو کے والی عوام اچھنی پئی ہے، کیا کہ انہیں چھٹیاں ہونیاں پیاں۔ نہ، آئے ہیں انگلینڈ ہے، برٹش بڑے ہیں، کم ٹھیک ہے الحمدللہ۔ ہن تاں پارٹی بننی نا اس گلا پر، روز مٹھائی ہویا، روز جوس ہونا، روز بوتلاں ہون۔ مکھن ملائی والی چاہ، دیسی چاہ بنانا۔ ملائی والی سب کول پینے آں۔ ملائی پی کے ملائی والی کیا واری ہویا سی ہے۔ اچھا، اساں پر تکی نہ ملائی پئی۔ اساں اتھے ہی بس ہوئی گئی ہے۔ خالی ناں سنتا سی ہے ملائی والی۔ کاظمی پلازے وچ برادر کلیکشن پر تساں جیسے ہی داخل ہو، انٹری مارنے ساتھ ہی تساں اتھے ماشاءاللہ بہت ہی پیاریاں پیاریاں سوٹاں پر نظر پینی ہے۔ ایک سو ایک خوبصورت اتھے سوٹ موجود ہے۔ ماشاءاللہ تساں چیک کرو جی، بہت ہی پیارے سوٹ اتھے لگے ہوئے۔ اے صرف سوٹ ہی پیارے نہیں، انہاں نی قیمتاں جڑیاں ہیگیاں نا، او وی بہت ہی پیاریاں ہیاں۔ انہاں کی گھننے واسطے تساں نی جیب وچ پاؤنڈ ہونے چاہیے۔ اتھے کہانی روپیاں نال نہیں مکنی ہے، اتھے مکانی ہے نا تاں گوجے پاؤنڈ بائی دا اچھو ہے، تاں پھر تساں اے کپڑے گھنی سکنے ہو۔ ویسے سوچو ہی نہ، اساں کپڑے ملسن ہے۔ 1، 1 پاؤنڈ، 2، 2 پاؤنڈ سکتی ہے، تاں کرنسی تھوڑی گھٹ ہے، اس وجہ سے آنے پاؤنڈ چلی جانے چنگا ہے۔ کہ کسا طرح 100 روپیہ ریٹ بدھی جانا۔ تے خان صاحب والی دکان والے سن، یہ خالی ماچے ڈرانے نے۔ جتھے لوک 10,000 نے دینے نے، یہ اتھے رعایت کرنے۔ چاچا، 1، 2 پاؤنڈ نال گل نہیں بننی ہے، کم سے کم 10 پاؤنڈ سانگ ہونے چاہیے۔ تاں ایک سوٹ لبسی ہے۔ 10 پاؤنڈ میں نہ بناؤ نا، پتہ نہیں کتنے بننے، روپیے 4000 بنی جانا۔ دو سوٹ بھی لبھی جانے، نسواری بھی گتھی بندہ گھنی تے شامی گھر رکشے بھی لا جانا۔ ہر بندہ نسواری والا نہیں ہونا۔ کوئی چالا ہونا تے کوئی بوتل والا ہونا۔ کوئی ڈرنک شنک بندہ پینا۔ تے کوئی آئس کریم والا ہونا، کوئی فلودے والا ہونا۔ کوئی فلودے والا ہونا۔ ماشاءاللہ خان صاحب، اس واری اساں آئے آں، تساں دکان اساں چیک کری رہے آں، چمکنے سوٹ لگے۔ پتہ لگنا شادیاں آئی گئیاں۔ بالکل، ہن شادی نا سیزن ہے۔ ہن تاں بچے وی جوان ہوئی گئے۔ ساڑے بچے ہن سکولاں جانے شروع ہوئی گئے۔ اصل وچ چاچا ہوراں نی شادی لیٹ ہوئی ہے، انہاں نے بچے ہن شروع ہوئے سکول جانے۔ اتنی تو کونی ہے، جے 19 سال ہے، تو پہلے ہی بڈھا رہی گیا۔ اچھا، ہن 50 کراس ہی نہ کیتی ہے۔ سن، سب تو مہربانی ہے، سو اساں نے شاپ پر آئے ہو۔ سن، شکریہ ادا کیتا۔ ہر واری ساڑی شاپا پر اتنے ہن جانے کوئی۔ بھین بھرا سکی میسج کرنے، انے سو بردر شاپ پر جاؤ، ورائٹی نویں آئے ہوسی تاں ایک دو سو ورائٹی دسو۔ سکی میں ہن جاساں پچھے، سکی ورائٹی میں دساں سکی۔ کہڑی ورائٹی آئی ہے نویں؟ توکل آلے، جاسمین نی، تے بروف نی، تے نال سوئی مردانہ وی دساں تے۔ گرمیاں نے سو کپڑے بہت چیک کرائی رہے، اج کل سیزن شروع ہویا ہویا بارشاں والا۔ سو کوئی بارشاں والے سیزن نے مطابق چیک کراؤ ہے۔ پیارے پیارے سوٹ ہی نہ کڈے اور پیارے پیارے کلر وچ۔ خان صاحب، اے سوٹ اساں کی کوئی پسند آیا ہے، کہڑے کلر وچ ہے؟ یہ بلیک وچ نے۔ بلیک وچ ہے؟ جی، جی۔ تے پھل کہڑے وچ ہے؟ تے پھل دوا وائٹ۔ نہ، یہ وائٹ تے نہیں ہے۔ یہ آف وائٹ۔ یہ کریم لگی رہی اساں کی۔ آف وائٹ ہے۔ آف وائٹ ہے۔ اس تو بعد یہ کہڑی کمپنی نا آیا؟ یہ اوریجنل ہے، پوری بک نے۔ نام ہی ہوسی نا؟ اس نیچے ترے چار بکاں آئے نے تکو۔ ترے چار بکاں وچ ڈفرنٹ ہی ہاں۔ ہاں، ہاں، تے ایک بک آئے نے ڈبے والے۔ تے ایک او بک آئی نے توکل آلی تکو۔ اے توکل جیڑے ڈبے نے جی، اے اساں گفٹ نے طور پر کسے کی دے سکنے ہو۔ اے اساں پیک کرائی سکنے ہو، پر اس نی جیڑی پیکنگ ہے نا، او الگ ہے، تے اس نی قیمت وی الگ ہے، تے انہاں نی قیمت الگ ہے۔ تے کتھوں انہاں نی قیمتاں شروع ہوئیاں، کتھاں تک جائی رہیاں؟ قیمت بالکل ڈسکاؤنٹ دیساں، مناسب ہی دساں جی۔ اے مکھن ملائی چاہ دی۔ تے نال یا تکو عوام نی خدمت وی ہوئی رہی ہے۔ اے تکو اسپیشل چاہ۔ دودھ پتی۔ اے دو چیزاں ناں کہندے نے، مکھن تے ملائی، انہاں دو چیزاں کونی۔ او اصل وچ تو اتھا تک آئے نا، او اڈری گئی ہے۔ چیزاں پوریاں کر۔ سمجھ گل ہے۔ مکھن وی چاہیے، ملائی وی چاہیے۔ تساں اساں نے بھرا ہے بڑے، اساں تساں نے احترام۔ مکھن بہی گیا ہوسی تے ملائی کدھر گئی ہوسی؟ سرکار، اے مولوی اتھا کھلی تے چاہ بنائی ہے۔ اچھا، سیرا کھلی تے انہاں بنوائی ہے۔ اے ہے ہے ہے۔ راستے سا بیٹھے ہوئے تھے۔ بھائی پہلے پانی پیو سو۔ اچھا، اس واسطے آیا۔ اسپیشل۔ بھرپور اتھا خدمت ہوئی رہی ہے۔ پہلے تو ایک کرنے خدمت، تا پھر اس تو بعد رکھنے چھری، اس تو بعد ساڑی دعوت پکانے۔ پھر وہ کڑا پلاؤ جی؟ قبلی پلاؤ۔ افغانی۔ قبلی پلاؤ، قسم کنے پرو چس آئی گئی کھانے دعوت۔ میں نا ہن پتہ نہیں کدوں دیسی۔ اساں اتنا اس دا کھائی اڑیا، اس تو بعد انہاں سدیا ہی نہیں ہے۔ سیالہ ایسی، کدوں ایسی؟ جہانگیر بھائی، جی۔ چاچا جہانگیر بھائی، راشد بھائی، انشاءاللہ جلدی سنی سرپرائز دیساں۔ اگلی دی بار۔ ہن کوئی چھری شری نہیں، ہن جلدی سرپرائز آئی۔ سرپرائز پڑسی ہے۔ انشاءاللہ جلدی دیساں انشاءاللہ۔ اتھے نہ صرف عوام کی سوٹ دتے جانے، عوام نی خدمت وی کیتی جانی ہے، دودھ پتی پلائی جانی ہے، فلودہ کھلایا جانا ہے، بوتلاں پلائیاں جانیاں، پانی پلایا جانا ہے۔ اگر صحیح بھکھ لگی ہوئی ہے تو کھانا وی کھوالنا ہے۔ اس تو بعد آخری ٹائم کیڑا ہونا، ادھر کیمرہ مارو، دروازہ ادھر نے، اتھے دروازے بوٹے لے پوڑیاں وی آ۔ ہاں، ادھر مارنا دھکا وی۔ پوری پچھا مڑی تکنا وی نہیں ہے، اگلے ہفتے پھر اچھو۔ اگلے ہفتے۔ راشد بھائی، ہر بندے نا اپنی نصیب نے۔ نصیب کی نہیں تھا اچھنا اپنا۔ ہاں۔ موت بھی آئی سکنا تے گاہک بھی آئی سکنا۔ اپنی نصیب یار، جہانگیر بھائی۔ ایک ہے، سنی جی، ایک گل بھائی نا۔ بالکل جی، 100%۔ ماشاءاللہ بہت ہی پیارے لائے۔ کلر بھی ماشاءاللہ بہت ہی پیارے پیارے آئے ہوئے۔ سو اتھا وزٹ کرو تے انشاءاللہ ساں کی سوٹ اچھا داماں ہی ملسن اور سوٹ بھی انشاءاللہ پسند آسن۔ انشاءاللہ بالکل جی، ڈسکاؤنٹ بھی دساں انشاءاللہ۔ جے یو کے بیلٹی چاہیے، وہ بھی لبھی جانی۔